اڄ مان توهان کي نيو هڪڙي نموني سان ٿو ملان، جيئن ته توهان کي خبر آهي ته نوان نمونا جي تعداد ڪو اسان جي سماج ۾. تعداد ڪو نئين نمونن جو اسان جي سماج ۾ ڪا کوٽ ئي نه آهي، ان جي ڪري نوان نمونا هر روز ٿا اچن. سو اهو هي اٿو نمونو ڀٽي ايڪسپريس، سوري ڀٽي ايڪسپرٽ نالو اٿس. هاڻي سائين ايڪسپرٽ الائي ڇا ٻن ۾ آهي اسان کي خبر نٿي پر هن جو ڳالهائڻ جو انداز ڏسو نه معنيٰ وڊيو جي شروعات ئي ڪيئن ٿو ڪري لعنتي. سو ڳالهه جو مقصد هي آ مونکي هن سان ڪو به پرابلم ناهي پرابلم مونکي اهو آ جيڪو هي وڊيو ۾ بگننگ ٿو ڪري ڏاڍي بيڪار ٿو بگننگ ڪري صفا حد درجي جي بيڪار بگننگ ٿو ڪري ڪيئن ٿو ڪري بگننگ معنيٰ هي انگلش ۾ هيئن ٿو ڪري Alright what's up guys ladies and gentlemen هاڻي جنٽل هاڻي جنٽلمين ليڊيز اينڊ جنٽلمين هاڻي جنٽلمين ته پٽ تنهنجي وڊيو ۾ ايندا ڪونه هوندا جنٽل لونڊي باز ضرور ايندا هوندا جهڙا تنهنجا پرڪار آهن بهرحال ڳالهه جو مقصد هي وڊيو وري هي سائين ها پرڪار اهڙا اٿس نه پرڪار اهڙا اٿس. Alright what's up ladies and gentlemen boys and girls it's your boy Bhatti expert بال جي اسان آيا آهيون ٽنڊو آدم ۽ منهن تي ٿورو يار داڻا نڪري پيا آهن ڪو انفيڪشن ٿي ويو آهي اڄڪلهه پاڻي به خراب پيو اچي. ڪم ڏس اتان معنيٰ ماڻهو عوام ۾ معنيٰ سيڙجي هن کي ڏسي ته منهن تي داڻا نڪري ويا تنهنجي داڻن سان ٻين جو ڇا وڃي نه ڪر نه اهڙا پرڪار جنهن سان توکي داڻا نڪرن منهن تي ڇو ٿو ڪرين ائين. مائٽ سس جا هئا جيڪي ريلوي اسٽيشن تي هوندا. ٽنڊو آدم ۾ منهن تي داڻا نڪري پيا آهن. نه ته وڃي بس. توجه فرمائيي توجه فرمائيي لاهور سي جاني والي ڪراچي سي پرس جاني والي. مائٽ سس لڳي ٿو اهي. هاڻي ڏسو هي جيڪو اسٽيشن تي ٽرين وارا اعلان ڪندا آهن. هن جي وڊيو جي بگننگ. انهن جو ڳالهائڻ هن جي وڊيو جي بگننگ. زندگيء ۾ ڪجهه اهڙا ماڻهو هوندا آهن جيڪي حد درجي جو توهان کي اريٽيٽ ڪندا آهن. انهن مان هي هڪڙو منهنجي لائيف ۾ معنيٰ I have ever come across this Bhatti express. انهن کي لاهوت موڪل انهن جو پر هاڻي علاج ڪرائڻو پوندو. پٽ توکي ريگمال لڳندو تڏهن تون سڌرندين. تاري برشا جو ريگمال لڳندو تڏهن تنهنجا داڻا ٻاڻا ختم ٿيندا تڏهن تون سڌرندين. جچو ڀائي اڪبر ٿورو صحيح چئو نه لفظن کي جان ته ڏي. الاء ڇا ٿو چئي سمجهه ۾ ئي نٿو اچي اسان کي. انگريزن جي ماء ڀيڻ تو هڪ ڪري ڇڏي يار بر ڪاوڙ پيو ٿو ڏياري.